Bonjour, dans cette vidéo on va voir des exercices corrigés sur la résolution de problèmes en utilisant un système d'équations à deux inconnus. On commence tout d'abord par l'exercice 25. بهذا l'exercice بأول partie بيطلب مني trouver deux entiers dont la somme est 145 et la différence est 63. المطلوب مني أنا أجيب deux entiers، السوم لألهم هو 145 والديفرنس هو 63. يعني أنا الانكونو عندي بهذا البروبلم هو هدول الدوز entiers. بسمي واحد منهم x والثاني y. Alors on dit soit x et y c'est deux entiers. حتى حل أنا البروبلم عن طريق السيستم بيترجم الدوني اللي معي لدوز équations. أول دوني هو أعطيني إياها la somme de ces deux entiers est 145. هيدا بيعني x plus y égale 145. بس قول somme يعني addition. بصير عندي أنا أول équation هي x plus y égale 145. الدوني الثاني اللي أعطيني إياها هي la différence est 63. Alors x moins y égale 63. بس أحكي عن différence يعني مو. بصير عندي أنا ثاني équation هي x moins y égale 63. هيدول الدو équations forment le système. أول équation بهيدا السيستم هي x plus y égale 145 وثاني équation بهيدا السيستم هي x moins y égale 63. حتى حل السيستم وطلع ال x وال y عندي 3 ميثود. رح استعمل أنا الميثود de combinaison. حتى استعمل الميثود de combinaison بعمل addition لدوز équations membre à membre. عندي x plus x égale 2x وعندي plus y moins y égale 0 وعندي 145 plus 63 égale 208. بصير عندي 2x égale 208. alors x égale 208 sur 2. alors x égale 104. بعد ما طلع ال x هطلع ال y. باخذ ال x وبحطها بقيمتها بوحدة من الدوز équations. c'est-à-dire on remplace x par sa valeur dans l'une de deux équations. رح اخذ اول équation اللي هي x plus y égale 145 وحط ال x بقيمتها، يعني حط محل ال x 104 وجيب ال y. بصير عندي 104 plus y égale 145 يعني y égale 145 moins 104 يعني y égale 41. هيك انا بكون طلعت ال x وطلعت ال y. بعد ما طلع ال x وال y لازم شوف اذا هيدي السوليسيون هي سوليسيون فاليد. حتى اعرف اذا هي سوليسيون فاليد ولا لا برجع على الدوني اللي اعطيني اياها. بالدوني هو طالب مني دوز entiers سميتها انا x و y. يعني لازم ال x وال y حتى تكون السوليسيون فاليد يكونوا عبارة عن دوز entiers. بتطلع انا بالفالور للاكس اللي طلع معي c'est un entier والفالور للy اللي طلع معي كمان c'est un entier. alors la solution est valide. alors ces deux entiers sont 104 et 41. هدول الدوز entiers اللي جمعهم هو 145 والديفرنس بيناتهم هو 63. هيك انا بكون خلصت اول بارتي من الاكزرسيس 25. بنتقل على البارتي 2. بالبارتي 2 كمان بيقول لي trouver deux entiers dont la somme est 178 et la différence est 81. كمان طالب مني جيب deux entiers يكون السوم لألهم هو 178 والديفرنس هو 81. يعني أنا الانكونو عندي بهيدا البروبلم هن الدوز entiers. بسمي هدول الدوز entiers x و y. alors on dit soit x et y c'est deux entiers. بعد ما سمي الانكونو بترجم الدوني اللي معي لدوز équations. عندي la somme de ces deux entiers est 178. هيدي أول دوني. هيدا بيعني x plus y égale 178 c'est la première équation. تاني دوني معاياها la différence de ces deux entiers est 81. alors x moins y qui est la différence entre ces deux entiers est égal 81. كنا طلعت تاني équation. صار عندي système formé par ces deux équations. أول équation هي x plus y égale 178 وتاني équation هي x moins y égale 81. هيدول الدوز équations. حتى حل هذا السيستم رح استعمل أنا الميثود de combinaison اللي رح أعمل addition للدوز équations membre à membre. بصير عندي plus y moins y égale 0 c'est-à-dire 2x égale 259. alors x égale 259 sur 2. alors x égale
129,5. بعد ما اجيب الاx, on remplace x par sa valeur dans l'une de deux équations pour calculer y. انا رح اخذ اول ايكواسيون اللي هي x plus y égale 178. بحط الاكس بقيمتها، يعني بحط محل الاكس 129,5 وبجيب الاي. بصير عندي 129,5 plus y égale 178. Donc y égale 178 moins 129,5. Alors y égale 48,5. هيك انا بكون جبت الاكس وجبت الاي. بعد ما اجيب الاكس والاي بيتاكد انا السوليوشن اللي طلعت معي هي سوليوشن فاليد. حتى اشوف هيدي السوليوشن اذا هي سوليوشن فاليد او نو، برجع على الدوني اللي معي. بالدوني الاكس والاي هن دو زونتيي، يعني حتى تكون السوليوشن فاليد بده يطلع عندي الاكس اونتيي والاي اونتيي. بطلع انا بالاكس اللي طلع عندي هو 129,5، ce n'est pas un entier. كمان الاي بتطلع ايجال 48,5 aussi ce n'est pas un entier. Alors la solution n'est pas valide. بهالحالة شو بقول انا؟ بقول 129,5 et 48,5 ne sont pas deux entiers. C'est-à-dire la solution n'est pas valide. Donc il n'existe pas deux entiers dont la somme est 178 et la différence est 81. هيدا بيعني انه ما في عندي deux entiers، السوم لإلهم هو 178 والديفرنس هو 81. انا عندي deux nombres qui vérifient cette donnée، ولكن هدول الدو nombres ne sont pas deux entiers. هدول deux nombres décimaux. هذا بالنسبة للإكزرسيس 25. On passe à l'exercice 26. بهذا الإكزرسيس بيقول لي la différence de deux entiers est 24. Si l'on ajoute 8 à chacun de ces deux entiers, on obtient deux nouveaux entiers dont le plus grand est le triple du plus petit. Quels sont ces entiers naturels? أنا بهيدا البروبلم عندي deux inconnus هن هدول الدوز entiers. بسمي واحد منهم x والتاني y. ولكن بما انه هو بالبروبلم ميز لي بين الانتي لي بلو جران والانتي لي بلو بيتي، معناتها انا لازم سمي واحد هو الانتي لي بلو جران والتاني هو الانتي لي بلو بيتي. Par exemple بقول soit x l'entier le plus grand et y l'entier le plus petit. بعد ما اسمي الانكونو بترجم الدوني اللي عاطيني اياهم لايكواسيون حتى اعمل سيستم. اول دوني عاطيني اياها la différence de ces deux entiers est 24. C'est-à-dire x moins y égale 24. دايما حتى يطلع الديفرنس بوزيتيف باخد الكبير ومنقص منه الصغير. تطلع معي اول ايكواسيون هي x moins y égale 24. تاني دوني عاطيني اياها si l'on ajoute 8 à chacun de ces deux entiers, on obtient deux nouveaux entiers dont le plus grand est le triple du plus petit. يعني انا اذا بزيد 8 على كل واحد من هدول الدوز ونتي، يعني اذا بزيد 8 على الاكس وبزيد 8 على الاي، بحصل انا على دوز ونتي جداد. اذا بزيد انا 8 على الاكس بحصل على انتي جديد هو اكس بلس 8. واذا بزيد 8 على الاي بحصل على انتي جديد هو y بلس 8. هو بيقول لي on obtient deux nouveaux entiers dont le plus grand est le triple du plus petit. انا معي الدو انتي هني x و y. اذا بزيد على كل واحد 8 بصير اول انتي x بلس 8 والثاني y بلس 8. بما انه الاكس اكبر من الاي معناتها اكيد الاكس بلس 8 اكبر من الاي بلس 8، معناتها x بلس 8 هو النوفيل انتي لو بلو غران. هو قايل لي لو بلو غران est le triple du plus petit. Le triple يعني fois 3. هذا بيعني x بلس 8 égale 3 fois y بلس 8. انا بزيد على كل انتي 8 بيطلع عندي اول انتي x بلس 8 وثاني انتي y بلس 8. بس زيد على كل انتي 8 بحصل على دو نوفو انتي الكبير فيهم اللي هو x بلس 8 بيساوي 3 فوا لو تريبل يعني دو لوتر انتي اللي هو y بلس 8. انا صار معي ريلاسيون بين الاكس والاي. هذه الريلاسيون هي تاني ايكواسيون، ولكن حتى ظبط الفورم تبعها بعمل ديفلوبمون وباخد الانكوني ابار والكوني الوتر بار. بصير عندي x بلس 8 égale 3y بلس 24
c'est-à-dire x moins 3y، خدت 3y اللي قبل الإيجال إيجال 24، وخدت ال 8 اللي بعد الإيجال بتصير moins 8، يعني x moins 3y égale 16. c'est la deuxième équation. صار معي أنا deux équations، يعني صار فيني أنا أعمل système. هذا السيستème formé par la première équation اللي هي x moins y égale 24 et par la deuxième équation اللي هي x moins 3y égale 16. أكيد هذا السيستم فيني حله أنا بوحدة من التروا ميثود اللي بنعرفهم. أنا رح حله par la méthode de combinaison. رح أضرب تاني إيكواسيون بموان 1 حتى أروح ال x. بصير عندي هيدا السيستم équivalent à x moins y égale 24. أول إيكواسيون بتضل مثل ما هي. تاني إيكواسيون ضربتها بموان 1 بصير عندي moins x plus 3y égale moins 16. بضرب كل terme بموان 1. En addition les deux équations membre à membre، عندي x moins x égale 0 moins y plus 3y c'est égal 2y et 24 moins 16 égale 8، يعني بيصير عندي 2y égale 8. alors y égale 8 sur 2 donc y égale 4. بكون انا طلعت واحدة من الدوز انكونو اللي هو ال y. حطلع الانكونو الثاني، باخد واحدة من الدوز ايكواسيون وبحط ال y بقيمتها بهيدي الايكواسيون. c'est-à-dire on remplace y par sa valeur dans l'une des deux équations. أنا رح آخذ الإيكواسيون اللي هي x moins y égale 24. بحط محل ال y 4، بتصير هيدي الإيكواسيون x moins 4 égale 24، c'est-à-dire x égale 24 plus 4 égale 28. بكون أنا طلعت الدوز انكونو اللي هن ال x وال y. بعد ما طلع الدوز انكونو بدي أشوف هيدي السوليسيون إذا هي سوليسيون فاليد. حتى أشوف إذا هيدي السوليسيون فاليد برجع بشوف أنا ال x وال y شو هن. ال x هو entier وال y هو entier، وهيدول الدوز entier هن دوز entier naturel. يعني حتى تكون السوليسيون فاليد ال x وال y بدهم يكونوا دوز entier naturel. بتطلع أنا ال x égale 28 c'est un entier naturel وال y égale 4 c'est un entier naturel. alors la solution est valide. بس اتأكد إنه السوليسيون فاليد بجاوب على السؤال اللي سألني إياه. quels sont ces entiers naturels؟ ces deux entiers naturels sont 28 et 4. Le 28 وال 4 الديفرنس بيناتهم هو 24 car on a 28 moins 4 égale 24. Et aussi, si on ajoute 8 à chacun de ces deux entiers، أول entier 28 plus 8 بيطلع égale 36، والتاني entier 4 plus 8 بيطلع égale 12. يعني أنا إذا بزيد 8 على كل واحد من هدول الدوز entiers، أول entier بيصير 36 والتاني بيصير 12. بلاحظ أنا ال 36 هي التريبل لل 12. alors le plus grand devient le triple du plus petit. هيك نحن بنكون خلصنا هيدا الاكزرسيس. on passe à l'exercice 27. بيطلب مني بهيدا الاكزرسيس déterminer deux entiers sachant que leur somme est 666 et que si on divise le plus grand par le plus petit les quotients est 3 et le reste 62. أنا المطلوب مني بهيدا البروبلم لاقي deux entiers، معناتها أنا الانكونو اللي عندي هيدول الدوز entiers بسميهم x و y. كمان بهيدا البروبلم هو مميز لي بين الانتيي لي بلو جران والانتيي لي بلو بيتي، يعني بسمي واحد من الدوز انكونو هو الانتيي لي بلو جران وبسمي الثاني هو الانتيي لي بلو بيتي. par exemple soit x l'entier les plus grands et y l'entier les plus petits. أول donnée عطيني إياها leur somme est 666. alors la somme de ces deux entiers est 666. alors x plus y égale 666. c'est la première équation. الدonnée الثانية اللي عطيني إياها si on divise le plus grand par le plus petit les quotients est 3 et le reste 62. c'est-à-dire si on divise le plus grand qui est x par le plus petit qui est y, on obtient un quotient égal à 3. le quotient بيكون égal 3 والreste بيكون égal 62. بهيدي الأوبيراسيون عندي أنا الإكس بسميه الديفيدونت، عندي الإي بسميه الديفيزور، التروا هي الكوسيون وال62 هو الرست. هاي الديفيزيون بنسميها نحن لا ديفيزيون إيكليديان. بالديفيزيون إيكليديان عطول عندي الديفيدونت
بيساوي الديفيزور ضرب الكوسيون زائد الرست. يعني على طول أنا عندي الديفيدون بيساوي الديفيزور ضرب الكوسيون زائد الرست. يعني الإكس إيجال Y فوا 3 بلس 62. الديفيدون بيساوي الديفيزور ضرب الكوسيون زائد الرست. هيدا بيعطيني ريلاسيون بين الإكس والإي، بظبط لها شكلها حتى ظبط شكل الإيكواسيون. يعني x égale 3y plus 62, يعني x moins 3y égale 62, c'est la deuxième équation. صار أنا عندي système formé par deux équations. أول équation x plus y égale 666, تاني équation x moins 3y égale 62. كمان رح حل أنا هيدا السيستم عن طريق الميثود دو كومبينيزون. رح أضرب تاني équation بموان 1 حتى أروح الإكس. بصير عندي هيدا السيستم ايكيفالونت ا x plus y égale 666. اول ايكواسيون بتضل مثل ما هي. ثاني ايكواسيون بضرب موان 1، يعني بضرب كل ترم بموان 1. بصير عندي موان x plus 3y égale moins 62. C'est la deuxième équation. En addition les deux équations membre à membre, عندي x moins x égale 0, y plus 3y égale 4y, et on a 666 moins 62, c'est égal 604. On obtient alors 4y égale 604, c'est-à-dire y égale 604 sur 4, donc y égale 151. بعد ما اجيب واحد من الانكونو، باخذ واحدة من الدوز ايكواسيون، بحط الانكونو بقيمته حتى اجيب الانكونو الثاني. يعني بحط الاي بقيمتها حتى اجيب الاكس. C'est-à-dire on remplace y par sa valeur dans l'une de deux équations. أنا رح آخذ أول إيكواسيون اللي هي x plus y égale 666. بحط ال y بقيمتها، يعني بحط محل ال y 151 وبجيب ال x. بصير عندي x plus 151 égale 666. Alors x égale 666 moins 151. Alors x égale 515. بكون أنا جبت ال x وال y. بعد ما أجيب ال x وال y بشوف السوليسيون اللي طلعت معي إذا هي سوليسيون فاليد أو نو. حتى أعرف أنا هيدي السوليسيون اللي طلعت معي إذا هي سوليسيون فاليد أو نو، برجع بشوف الإكس والإيجراي شو هني. الإكس هو أنتي والإيجراي هو أنتي. يعني حتى تكون السوليسيون اللي طلعت معي هي سوليسيون فاليد، لازم يطلع الإكس والإيجراي سون دي أنتي. بتطلع أنا الإكس اللي طلع معي بيساوي 515، alors c'est un entier. Et aussi y égale 151. C'est un entier. Alors, c'est une solution valide. بعد ما اتاكد انه السوليسيون valide، بجاوب على السؤال اللي طالبه مني. هو طالب déterminer ces deux entiers. On dit alors ces deux entiers sont 515 et 151. هيك نحن بنكون خلصنا هذا الاكزرسيس. بننتقل على اخر اكزرسيس اللي هو الاكزرسيس 28. بهذا الاكزرسيس بيقول لي 4 classeurs et 2 feutres coûtent 14 $. Et 3 classeurs et 4 feutres coûtent 13 $. بده يعرف quel est le prix d'un classeur et le prix d'un feutre. يعني أنا بهيدا البروبليم عندي اثنين انكونو ما بعرفهم. أول انكونو هو le prix d'un classeur، وثاني انكونو هو le prix d'un feutre. بسمي هدول الدوز انكونو x و y. Alors on dit soit x le prix d'un classeur et y le prix d'un feutre. واجباري بدي اقول كلمة le prix، ما فيني اقول par exemple le nombre، لأن الانكونو اللي عندي منو النومبر دو كلاسور. الانكونو هو le prix للكلاسور والانكونو هو le prix للفاتر. يعني انا اجباري اذكر كلمة prix حتى احدد مزبوط الانكونو شو هو. بعد ما احدد الانكونو برجع على الدوني اللي معي وبترجمها لايكواسيون. اول دوني عندي اياها 4 classeurs et 2 feutres coûtent 14 $. أنا عندي الإكس هو le prix d'un classeur. Alors le prix de 4 classeurs c'est égal 4x. Et on a y et le prix d'un feutre. Alors le prix de 2 feutres c'est égal 2y. أنا عندي ال 4 classeurs مع 2 feutres حقهم 14 $. C'est-à-dire 4x plus 2y égale 14.
4x هو le prix de 4 classeurs و 2y هو le prix de 2 feutres. مع بعضهم يعني 4x plus 2y حقا $14 alors c'est égal 14. هيك انا بكون طلعت اول ايكواسيون. تاني دوني مع اياها 3 classeurs et 4 feutres coûte $13. نحن سمينا x هو le prix d'un classeur alors 3 classeurs coûte 3x وسمينا نحن ال y هو le prix d'un feutre يعني 4 feutres coûte 4y يعني le prix لل 3 classeurs هو 3x وال prix لل 4 feutres هو 4y مع بعضهم حقهم $13. هيدا بيعني 3x plus 4y c'est-à-dire le prix de 3 classeurs avec le prix de 4 feutres c'est égal $13. هيك انا كمان بكون طلعت تاني ايكواسيون. بصير عندي سيستم بقلبه deux équations. اول ايكواسيون 4x plus 2y égale 14 وتاني ايكواسيون 3x plus 4y égale 13. كمان رح حل انا هيدا السيستم بالميثود دو كومبينيزون. رح اضرب اول ايكواسيون بموان 2 حتى اروح الاي. بصير عندي اول ايكواسيون هي موان 8x موان 4y égale موان 28. ضربت كل تيرم بموان 2 وتاني ايكواسيون بتضل مثل ما هي 3x plus 4y égale 13. En addition les deux équations membre à membre, عندي moins 8x plus 3x c'est moins 5x, moins 4y plus 4y égale 0, moins 28 plus 13 c'est égal moins 15. On obtient alors l'équation moins 5x égale moins 15. حتى اروح لموان محد الانكونو بضرب كل الايكواسيون بموان 1 بصير عندي 5x égale 15 alors x égale 15 sur 5 donc x égale 3. بعد ما اجيب ال x, on remplace x par sa valeur dans l'une des deux équations pour calculer y. Par exemple, رح اخد تاني ايكواسيون اللي هي 3x plus 4y égale 13. بحط ال x بقيمتها يعني بحط محل ال x 3 بصير عندي 3 fois 3 plus 4y égale 13 alors 9 plus 4y égale 13 donc 4y égale 13 moins 9 alors 4y égale 4. Donc, y égale 4 sur 4 égale 1. هيك أنا بكون طلعت ال x وال y طلع عندي ال x égale 3 وال y égale 1. هلا أنا بدي أشوف هيدي السوليسيون اللي طلعت معي est-ce que c'est une solution valide ou non. أنا معي ال x هو le prix d'un classeur وال y هو le prix d'un feutre. نحن بنعرف le prix de n'importe quel article لازم يكون positif. يعني حتى تكون السوليسيون valide بده يكون ال x وال y اثنيناتهم بوزيتيف. بتطلع على ال x égale 3 c'est un nombre positif وال y égale 1 aussi c'est un nombre positif. يعني la solution est valide. On dit alors le prix d'un classeur est $3 اللي هو ال x et le prix d'un feutre اللي هو ال y est $1. لهون نحن بنكون خلصنا هيدول الاكزرسيس. Merci pour votre attention.